نبينا صلي علي محمد. آقا صلي علي شفيعنا صلي علي محمد. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. سبحان الله. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. جهنم کان بچڻ لئه هي طريقو لاجواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. جهنم کان بچڻ لئه هي طريقو لاجواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. منع ٿا کوڙ ڪن ماڻهو محمد جي مداحن کي. منع ٿا کوڙ ڪن ماڻهو محمد جي مداحن کي. انهن جي ڪاڻ قيامت ۾ ظاهر عذاب آهي. انهن جي ڪاڻ قيامت ۾ ظاهر عذاب آهي. جهنم کان بچڻ لاء هي طريقو لاجواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. ثناگر پنهنجي کي سائين ويهاريو پنهنجي چادر تي. بيشڪ سبحان الله. ثناگر پنهنجي کي سائين ويهاريو پنهنجي چادر تي. سبحان الله. ته هاڻي فيصلو اوهان تي ته پوء وڌ نعت خوانن کان نه ٿيو ڪهڙو نواب آهي. ته پوء وڌ نعت خوانن کان نه ٿيو ڪهڙو نواب آهي. جهنم کان بچڻ لاء هي طريقو لاجواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. اسان يار يار پنهنجي ساڻ لاٿو نينهن ننڍپڻ کان. سبحان الله. شاعر غلام نبي ميسر جا جذبات اٿئي. سبحان الله. اسان يار يار پنهنجي ساڻ لاٿو نينهن ننڍپڻ کان. اسان کي ڪابه ڪس ناهي خدا ڪامياب آهي. اسان کي. ڪابه ڪس ناهي خدا ڪيو ڪامياب آهي جهنم کان بچڻ لئه هي طريقو لاجواب آهي مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. هاڻي غلام نبي ميسر آخري مصرع ۾ پنهنجي پاڻ کي پيو چئي. هميشه يار جي تعريف ڪر ها جي غلام نبي. سبحان الله. هميشه يار جي تعريف ڪر ها جي غلام نبي. ڇو جو الله سائين پاڻ فرمايو آهي. جنهن سان منهنجو محبوب راضي آهي، ان سان مان خدا به راضي آهيان. چئو سبحان الله. سبحان الله. هو راضي ته مان راضي، خدا جو هي خطاب آهي. اهو راضي ته مان راضي، خدا جو هي خطاب آهي. جهنم کان بچڻ لاء هي طريقو لاجواب آهي. ڪلما نور محمد جي ثنا ڳائڻ ثواب آهي مسلمان نور محمد جي ثنا ڳائڻ ثواب آهي جهنم کان بچڻ لاء هي طريقو لاجواب آهي مسلمان نور محمد جي ثنا ڳائڻ ثواب آهي مسلمان نور محمد جي ثنا ڳائڻ ثواب آهي مسلمان نور محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. سبحان الله سبحان الله.